برنامج الجزائر موتورز يقدم لكم برعاية إيفا. مرحبا بكم في اخر عدد من ثاني موسم من برنامج زي الموتورز. البرنامج يجيكم كل اسبوع باخر ما يميز عالم السيارات سواء هنا في الجزائر ولا في العالم. في عدد هذا اليوم راح نشوفوا لو كلوب دافونتاج عند رونو والخدمات اللي تقدمها في مجال ما بعد البيع. نروحوا عند بريدجستون اللي يقدموا حمله تحسيسيه حول اهميه مراقبه العجلات، وكل اسبوع نشوفوا اخر الاخبار اللي يميزوا عالم السيارات. يعيش ممثل علامة الأسد ببلادنا بيجو الجزائر على وقع تداعيات إجراء تحديد استيراد السيارات، وكان آخرها متى نقلته جريدة لوجور الألجيرية الناطقة بالفرنسية عن مشاكل تعيشها بيجو الجزائر مع بعض ممن يعتبرون سماسرة سوق السيارات ببلادنا وأحد الزبائن المفضلين للعلامة الفرنسية. فتحديد حصة بيجو ب7,000 سيارة في السنة حسب جريدة لوجور الألجيري قد أخلط حسابات بيجو الجزائر ودفعها إلى الاعتذار من زبائنها المفضلين، حيث تشير المعلومات إلى أن هؤلاء الزبائن قد دفعوا منذ شهر مارس ثمن شراء أكثر من 3,000 سيارة، إذ تزيد حصة البعض منهم عن 50 سيارة. هذا الاعتذار أدى إلى تفاقمي الوضع بين ممثلي العلامة الفرنسية ببلادنا وسماسرة السيارات الذين تجمعوا أمام مقر المديرية العامة لبيجو الجزائر بوادي السمار مطالبين بتسليمهم السيارات المحجوزة بأسمائهم. وضعية دفعت مسؤولي العلامة الفرنسية إلى الاجتماع بممثلي زبائنها المحتجين لإيجاد حل لأزمة منطقية لا يوجد لها حل في ظل الحصة المتبقية لبيجو من الاستيراد والتي لا تتجاوز 5,000 سيارة. وتعيش العلامة الفرنسية أوضاعاً صعبة في ظل المعطيات الجديدة لسوقي السيارات من تحديد حصص الاستيراد وعدم وضوح الرؤية حول مصنعها في الجزائر، وهو ما دفعها إلى تبني استراتيجية تقليص عدد عمالها، حيث تشير بعض التقارير أن العملية ستمس ما لا يقل عن 60% من عمال بيجو الجزائر. كرمت BMW واحدة من أهم أساطيرها ومفاتيح عصرها BMW 2002 تحت اسم BMW 2002 Hommage. فمثل كل السيارات التكريمية الماضية BMW 2002 Hommage ترتكز على التصميم أكثر من تركيزها على الناحية الميكانيكية، حتى أن العلامة البافارية لم تذكر الأرقام والمواصفات المرتبطة بهذه السيارة. من الخارج تظهر الكسوة الكلاسيكية والتي تتضمن تصميماً ثلاثي الألوان، ويظهر في الأمام عاكس الهواء المخصص من فرع M على شكل مظلة، بالإضافة إلى المقدمة الطويلة التي توحي بقوة السيارة وتصميم المصابيح الأمامية
المستعدة للهجوم، وتفاصيل أنيقة كثيرة مثل ألياف الكربون الموجودة في التصميم الخارجي المميز بالخطوط المتداخلة، تقاليم الكروم الأصلي، مع أن التصميم الخارجي يستوحي الشكل العام من الفئة الثانية كوبي وعاكس الهواء في الخلف، والذي يعود إلى تصميمات حقبة الستينات بالإضافة إلى العجلات الرياضية المميزة. حتى أن عناصر الإضاءة والمصابيح تعود إلى التصاميم التاريخية، فالعدسات الأمامية لهذه المصابيح تعود إلى سنة 66 900 وألف لتكريم الذكرى الذهبية لطرازات تلك السنة. مع استكمال كامل فئات السيارات الكبيرة لديها، تركز فولفو الآن على إدخال جيل جديد من السيارات المدمجة الصغيرة إلى مجموعة طرازاتها، وستكون أول هذه الموديلات من فئة كارونت سيتم إطلاقها عام 2017. وتمهيداً للفئة القادمة، أطلقت فولفو نموذجين أولين لتعطي محبيها الانطباع الأول عما ينتظرهم في المستقبل القريب. الطراز النموذجي الأول من هذه السيارة سيكون لسيارة كروس أوفر المدمجة XC40، أما الطراز الثاني فسيكون تابعاً للسيدان الجديدة S40. سيارات فولفو النموذجية ستكون مبنية على منصة SMI الجديدة الخاصة بالسيارات المدمجة، والتي صممتها فولفو بالتنسيق مع الشركة الأم جيلي الصينية. وتعتمد هذه المنصة على عدد كبير من التكنولوجيات المتقدمة في مجال الاتصال والكهرباء والقيادة المستقلة، فضلاً عن أنظمة حديثة ومتطورة لمساعدة السائق. أما الطراز الأول الذي سيتم إنتاجه فسيكون XC40، وسيتبعه بعد ذلك طراز S40. أعلنت شركة نيسان اليابانية بشكل رسمي مؤخراً عن شرائها ل34% من أسهم شركة ميتسوبيشي اليابانية. وتمت هذه الصفقة العملاقة مقابل دفع مبلغ 2.18 مليار دولار أمريكي من قبل نيسان للتحصل على هذه النسبة الكبيرة من الأسهم في شركة ميتسوبيشي. وتضمن هذا الاتفاق حصول نيسان على 506.6 مليون سهم من شركة ميتسوبيشي مقابل دفع مبلغ 4.3 دولار. وواجهت شركة ميتسوبيشي فضيحة عالمية بسبب تلاعبها بأرقام استهلاك الوقود الخاصة ب4 طرازات من سياراتها الصغيرة، ليصل هذا التلاعب إلى 625 ألف سيارة إنتاجية، مما مكن نيسان من شراء هذه الحصة الكبيرة من الأسهم.
تخلت السيارة الفرنسية بيجو عن شكل الميني باص بهيكل سيارة كروس أوفر 3008 لصالح تصميم جديد لسيارة دفع رباعي عصرية وجميلة. فقد تم كشف النقاط عن الجيل الثاني من 3008 على أن تعرض لأول مرة في معرض باريس للسيارات أواخر سبتمبر 2016. التصميم الخارجي لبيجو 3008 مستمد بشكل واضح من سيارة بيجو كوارتز النموذجية، والتي كشفت عنها الشركة النقابة في عام 2014، في حين أن هيكل السيارة يستند على منصة بيجو الجديدة EMP2، والتي استعملتها الشركة على سيارة الهاتشباك المدمجة بيجو 308 المقصورة المستوحاة أيضاً من كوارتز النموذجية. أقل ما يقال عنها إنها مستقبلية أو حتى خيالية، مع شكل المقود الرياضي ولوحة عدادات السرعة وشكل شاشة العرض والتحكم الكبيرة، بالإضافة إلى الخطوط العامة للمقصورة حيث تظهر كل المكونات وكأنها عائمة في وسط الفضاء الداخلي. ميكانيكياً سيتم تزويد السيارة بمحرك مؤلف من 4 أسطوانات ستشمل تشكيلة المحركات البنزين والديزل. رونو رائد لسوق السيارات بالجزائر ليس بضرب حظ، وإنما يعود ذلك إلى المزايا الجيدة للسيارات المقدمة للزبون الجزائري، كذلك لمستوى الخدمات المقترحة على زبائن العلامة الفرنسية. وهذا ما دفع العلامة الفرنسية إلى طرح فكرة جديدة هي من خلال وضع نادي لزبائن رونو في مجال خدمات ما بعد البيع. هذا النادي اللي أنشئ منذ سنة اليوم يحتفل بعيد ميلاده الأول بما يزيد عن 5000 زبون راهو اليوم في نادي رونو. واليوم نقدروا نشوفوا ديزافونتاج ولا نقدروا نشوفوا مزايا راح يتحصل عليها زبائن رونو في هذا النادي، واللي راح تكتشفوها معنا خلال الزياره اللي قمنا بها النادي في واتسمار. Salam Ahmadullah, bonjour monsieur, bienvenue au Club Avantage. Est-ce que je pourrais avoir votre carte s'il vous plaît? Bien sûr. Oui. Merci. En attendant de scanner votre carte grise, monsieur, veuillez nous remplir ce formulaire. C'est le formulaire pour adhérer au Club Avantage. Pardon? C'est le formulaire pour adhérer au Club Avantage. Ah, c'est intéressant. Exact. Alors, je le remplis. Bienvenue. Exactement monsieur. احتفلت رونو الجزائر منذ أيام قليلة بمرور سنة كاملة على إنشاء ناد لأوفيائها في مجال خدمات ما بعد البيع حمل اسم كلوب دافونتاج. Pour la première anniversaire du Club Avantage, veuillez remplir le formulaire pour participer au tombola. La tambola. Exactement, pour gagner Pack Avantage. Donc voilà monsieur, votre carte provisoire, carte Club Avantage. Le temps que votre carte nominative sera prête. Inch'Allah, yatak saha. Allah yasmik Aziz, bienvenue. Donc je vous accompagne à Renault Lounge. نادي رونو الذي يدخل ضمن استراتيجية العلامة الفرنسية لتحسين الخدمات وإرضاء الزبائن سجل منذ إنشائه ما يزيد عن 5000 منخرط. ويتحصل زبائن رونو الأوفياء في مجال خدمات ما بعد البيع على نقاط في كل زيارة لمرافق خدمات ما بعد البيع بوادي السمار يمكن الاطلاع عليها عن طريق رسالة نصية عبر الهاتف النقال.
نقاط تتحول مع مرور الوقت إلى تخفيضات أو هدايا تقدم لزبائن العلامة، في حين يحصل عملاء رونو الجزائر المرموقين على خدمات من صنف 5 نجوم على غرار خدمات رونو لاونج. Vous êtes ici à la succursale de Oued Semmar, donc la succursale de Renault. On est la plus grande succursale en Algérie. On existe maintenant depuis 13 ans. Et bien sûr, en tant que succursale de Renault, سمعنا الراي تاع لي كليون تاعنا وحاولنا après هاد لي 13 années باش نسهلوا عليهم les visites تاعهم هنا في l'atelier وباش نعطوا لهم des offres encore plus intéressantes. Donc ce qu'on a mis en place depuis maintenant une année, c'est le club avantage, c'est-à-dire que c'est un programme de fidélité pour les clients تاعنا pour les remercier de leur fidélité. C'est-à-dire que les clients تاعنا qui jouent عندنا, à chaque fois ils jouent عندنا où ils dépensent de l'argent et du temps chez nous, ben ils gagnent des points. وهادو les points يعاودوا يستعملوهم في les prochains passages تاعهم هنا في l'atelier باش يعطوهم des remises ou là يشروا même des cadeaux Renault, que ce soit des vêtements, des accessoires, etc. Donc c'est un, comme je vous ai dit, c'est un programme qui existe donc depuis une année et on a maintenant 5000 membres qui sont adhérents dans ce programme. Comme vous avez pu le voir, l'atelier Tana est un très grand atelier. On reçoit plus de 120 clients par jour. On est ouvert jusqu'à minuit du dimanche au jeudi et même le samedi jusqu'à 17h. Ce qui fait que maintenant, ce programme fidélité est devenu un programme très connu dans le monde de Renault. Il faut savoir que c'est une première le monde automobile de Renault, dans le donc les autres succursales ils s'intéressent à ce programme pour pourquoi pas étendre le programme fidélité aux autres clients dans le monde entier. Donc ce qu'on veut nous c'est que les clients يكونوا راضيين يكونوا فرحانين, que la qualité de service تاعنا تعجبهم et c'est pour ça que ce programme fidélité leur offre des points mais leur offre aussi grâce à ce programme on a mis aussi un deuxième palier qui sont les cartes Gold qui donnent accès au Renault Lounge que vous avez vu normalement que vous allez visiter tout à l'heure. C'est un lounge comme on trouve dans les aéroports, vraiment un lounge comme on trouve dans les premières classes, c'est-à-dire avec tout le confort. Il est destiné bien sûr aux entreprises et à nos clients VIP. Ce Renault Lounge, c'est vraiment une façon de les remercier pour leur fidélité à Andana et il est dédié aux entreprises, aux clients VIP. Ils ont café, thé, boissons offertes. Ils ont une personne qui s'occupe d'eux depuis leur prise de rendez-vous jusqu'à quitter l'atelier. Et bien sûr, ça nous permet, nous, Inch'Allah, de satisfaire les clients Tawana et leur donner encore des services qu'ils ne trouvent pas ailleurs. Encore une fois, c'est une première et c'est unique. C'est seulement à Renault Oued Semmar qu'on peut trouver ce club. خدمة رونو التي تعتبر الأولى من نوعها في العالم بدأت تجد نفسها مكرسة في عدة قاعات عرض للعلامة الفرنسية في دول كثيرة. طورتها شركة معلوماتية جزائرية بقدراتها الخاصة وهو ما يؤكد قوة الهندسة التصميمية في مجال المعلوماتية في الجزائر. Symetrix Algérie, une société de services informatiques et de conception de logiciels, de solutions informatiques. Nous avons eu le plaisir de travailler avec Renault Algérie sur le programme de fidélité. C'est une solution que nous avons développée 100% en Algérie avec nos compétences ici en Algérie pour pouvoir offrir à Renault Algérie les meilleurs outils de fidélisation du client. Donc, il s'agissait, l'idée initiale était de partir sur un ensemble de données, un ensemble de paramètres, un ensemble d'informations pour pouvoir élaborer un programme qui fonctionne tous les jours et qui puisse donner la satisfaction au client final. Ce programme est basé, comme l'a bien expliqué M. Merad, sur un solde de points. Ce solde de points-là évolue en fonction de les prestations que le client prend chez Renault et au fur et à mesure que
au jour le jour, les points sont consultables directement en envoyant un simple SMS. Donc toutes ces fonctionnalités ont été mises en place à la demande de Renault Algérie, selon un cahier de charge bien précis. Et le temps de développement, le temps de mettre en place la solution, c'est-à-dire à peu près 2 mois, nous avons pu gagner et renforcer notre position leader en Algérie sur les programmes de fidélisation. C'est donc l'apport et nous sommes fiers d'avoir pu contribuer à la réussite de ce programme qui est un programme en fait 100% algérien. وبكل تأكيد فإن نجاح العلامة الفرنسية ببلادنا وريادتها لسوق السيارات منذ 2010 لم يكن ضربة حظ، إنما يعود ذلك إلى فلسفة خدمات ما بعد البيع في مستوى تطلعات رونو، ورسم مخطط نجاحها مديرها السابق ستيفان غاليسون الذي غادرنا منذ أيام. قمة التكنولوجيا، تصميم عصري، قوة تحمل عالية، نيو ديكاتو شريك المحترفين. إيفال الرقم 1 في الجزائر للمركبة النفعية. فعالية عالية في كل بيئات العمل، قوة وصلابة معيارية، مستويات تنافسية في استهلاك الوقود، ورشات صيانة متنقلة على كامل التراب الوطني. أسترا، صلابة وفعالية. الجميع يتفق على أهمية العجلات في السلامة المرورية، لكن القليل القلة منا من يعطي أهمية لمراقبة ضغط العجلات أو حياة العجلات أو صحة العجلات، وهي الحملة اللي قامت بها شركة أكسيس جلوبال ممثل علامة بريدجستون للعجلات في المركز التجاري ألديس، حيث قامت بوضع نصائح بوضع خدماتها وخبراتها لزوار هذا المركز، وهي الحملة اللي رحنا لها اكتشفناها وجبنا لكم أهم ما يميز هذه الحملة وأهم ما يميزكم لأنها تعتبر من سلامتكم. نظمت شركة أكسيس جلوبال الموزع الرسمي لعجلات بريدجستون في الجزائر بحر الأسبوع المنصرم حملة تحسيسية حول أهمية مراقبة العجلات لما تملك من أهمية في ضمان السلامة على الطرقات. تظاهرت بريدجستون في عامها الثاني استقبلها المركز التجاري ألديس، أين حصل زوارها على عملية مراقبة لعجلات سياراتهم من طرف خبراء علامات العجلات اليابانية وضبط ضغط العجلات الأربع حسب النوع والحجم، وتقديم إرشادات للسائقين في هذا الخصوص باعتبار العجلات
هي نقطة احتكاك السيارة بالأرض، وأول قلاع السلامة وأحد أهم أسباب حوادث المرور إن لم يتم احترام قواعدها. La SAR Global Access, qui est le distributeur officiel des pneumatiques Bridgestone en Algérie, organise pour la deuxième fois son événement qui s'appelle le Tire Safety, sécurité et pneus. Voilà. Cet événement, il fait partie de la charte de Bridgestone, voilà, de la maison mère. Il consiste à sensibiliser le conducteur à travers l'état de ses pneus, vérifier la pression, la bande de roulement, l'aspect extérieur du pneu. Il faut lui apprendre, c'est-à-dire des réflexes réguliers pour mieux entretenir son véhicule. Moyenne, pour une moyenne, on dirait entre 1 mois et 2 mois. 1 mois, il ne faut pas dépasser. Il faut, en tous les cas, si on peut les vérifier chaque mois, ça sera sur l'idéal. Mais généralement, c'est entre 1 mois et 2 mois, il faut vérifier sa pression. Le constructeur de l'automobile, il a mis à la disposition du conducteur une étiquette sur la porte, voilà, qui indique la pression réelle du véhicule, selon le poids, selon la catégorie du véhicule. Il faut la respecter. Pourquoi? C'est-à-dire pour éviter un éclatement, pour éviter pas mal de dégâts. Voilà. Et en même temps, consulter ou se déplacer vers un spécialiste, une station de service ou un agent de Bridgestone, voilà, pour demander son avis. C'est-à-dire des fois on peut dire que le pneu il est bien, son état est bien, mais il y a des anomalies. Il faut voir avec un spécialiste. Pour choisir le pneu exact, tout d'abord, il y a la dimension. Il faut choisir, il faut connaître sa dimension par rapport au constructeur. Le constructeur, il a mentionné sur l'étiquette telle dimension pour ce véhicule. S'il y a lieu de la remplacer par une autre, il l'a mentionné. Il faut respecter l'indice de charge, l'indice de vitesse qui est important. Il faut aussi respecter, c'est très important, le profil du pneu, parce que quand il s'agit d'un pneu routier, il faut respecter une bande de roulement spécifique à un routier. Un pneu 4x4 tout terrain, c'est la même chose. Il faut choisir le pneu adapté à ce genre de terrain. Vérifiez vos pneus d'abord et consultez un spécialiste du pneumatique. Vous avez les agents Bridgestone, Family Channel, veuillez, vous êtes les bienvenus. وفي الأخير لابد على كل واحد منا الاقتياد بمثل هذه النصائح، لأن السلامة فوق كل اعتبار.
عدد اليوم من برنامج ديال موتوز وصل النهايه ديالو، وصلنا نهايه ثاني موسم ديالنا. ان شاء الله ما كناش ثقال عليكم وعجبناكم في هذا الموسم. نتلاقاو الموسم الجديد ان شاء الله في حله جديده، مفاجات كثيره. ما بقى لي غير نقول لكم قاعدوا متواصلين معنا سور لي سيت الكترونيك اللي يظهروا اسفل الشاشه، راح تلقاو توجور دو نوفو معنا. رانا نستناو اوسي لي جام ديالكم سور نوتر باج فيسبوك ديال موتوز. الى ذلكم الحين نقول لكم سوقوا بالعقل، سوقوا ما تخلفوش في الطريق. صحه رمضانكم، صحه عيدكم، الموسم القادم ان شاء الله. سلام. برنامج الجزائر موتورز قدم لكم برعاية إيفال.